عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بولو حابريتاتات نابيتو مستعانو اقدموا ملغتوي دما نوتيفيكيشن نغبصحكم زيناتات بوان نغتكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعون بريزيدنت إسحاق أفورقي متخطاخو إثيوبيان كونتا سودانن أبز خفال أوان ناب جبت مقاشو حبيرنا من بارنا يذكرم بريزيدنت إرترا أتو إسحاق أفورقي نن حموشة معلتات عدت نجبت كم زقاشم منستر زينا إرترا أب إكس حبيرو نيريم بريزيدنت إسحاق بريزيدنت جبت عبد الفتاح السيسي بزقبر العدمة مسرت لو محمود رفاد بمنستر قدات وتاي عثمان صالح تسنيوم نابتا غير كم زقنع تحابري تازن تصرخوينوم اتلو خيرترا أبتم بدممرغ تعابي مزم تهاجر كساتفن أمونغو خلتين هاجرات زلو زمدنا زوباونا قراون قدات نمزتاي علامة عدوت مخانون اتزوت حبريتا ملكيتو نيروم امونغ إرتران قبطن ابزوان صعوق زمدنا كمزلو زفلت كوينوم بدرجة مراحتي يخون منسترات صعوق ركبات ككايد كمزتصن حي فلتم ابز حلف عامة بريزيدنت إسحاق أفورقي اب قبطي ناي سلسته معلتات عدت كمزا كايدم بريزيدنت السيسي بوغنو اب إرترا عدت بمقبار بريزيدنت صومال حسن شيخ محمد زترخبلوم سلساو خيدان مسريتهم منبارو موني ذكرم ابزوان امونغ إرتران إثيوبيان بقدا عسب زتل علم قدما منستر إثيوبيا بتدغاغامي نواننت تاوده عملكيتو زتفالالي مخنياتن مغوتن ابزص احترولو زلو اوانيم بريزيدنت إسحاق أفورقي ناب جبصن عده تقنعي زلوم امونغو إثيوبيان اتا تاريخاوي صلاتي تبلا جبصون بسنك عبي قدب داس زتفتره فللي زاغيد بزتك فتح سلازي قال بفلاي دحر مززام اتقدب اتي امونغو نزصنح بوليتيكاون دبلوماسيون قرقص غنا عميقو يزلوم سبسلطان إثيوبيا دما بتدغاغامي نغبصين بشرحن تصبا مرغصن بفلاي عطوقات تقاومت بمعتا كخصيم زسمعو ابز حلف سمون فيلد مارشال برهانو جولا ناب جبصي بزقن عز مسل قانم إثيوبيا بزي بحري نزت رفوا زبلوم بسم زي تقسم حيلتات وصاي كوكس تسمعيهم اتوم نسوسا 7 عامتات سريحهم مريت تخبيبنا كنترف زغبورنا صلاتي سرحهم قصيلوم لو دحر مبالو اتوم قند وننت نايتن إثيوبيا بمريت ناي معصاو اجندام اتوم تاريخان صلاتيهم قبل تسمعيهم از خمزيلو نهالو اتسلفي دغف جبصن إيرتران كمزلو زنجر سراوي السودان كابتا اقداسيت معرباوي السودان كتما الفاشر بعلتات دعم السريع تدفيو دحر موتو كونتا السودان ازيو تحساسبو خوينو مهلاو يغلصالهم كلتيم وغنات نتب جنرال عبد الفتاح البرهان زمرحو منግስት السودان زلوم دغف بوغع زي غلص وي خوننبر غداي السودان دحرتي بدعم السريع زفصم كمزلوم زنجر اشقالي قزفتات سلاميان سبات قند اجندا كلتيم مرحتي كمزخونو تحبيرلهم منستر زينا إيرترا قدم دقائق ابز زرغخو ناي تويتر صحف دما بريزيدنت إسحاق أفورقي بريزيدنت عبد الفتاح السيسي لومي اباغا مشت اب كايرو بزياده مدلدال كلتياو زمدنا كلتين هاجرات كمون اب كلتين هاجرات زغدسو زباو غدات سفيح زررب كم زكايدو غليصلهم كلتين مراحتي هاجرات امونغو إيرتران غبصن زلو تاريخاو ركباس كم زسمرلون افليطلهم ناي بزحات درجاتات زلوم قدم حجي زتغبرو سممعات كونتاتن معبالن زتغمغملو كمون اب استفرالي عودتات كلتياو متحبارن شركنتن زياده نمدلدال زحجزو منغدتاتن اغباباتن عملكيتوم زتزرربلو زتكم زنبرون غليصلهم بريزيدنت إسحاق أفورقي بريزيدنت السيسي ابزوباون معبالتات انفتات بزسفحه كم زتزرربون بفلاي دما اب سودان الصومالن صتتا قيح بحرن زلو خنتات كلتيوم مرحتي ابزي غاس غزاتو حدنت كمون مرغغع سلام هاجرات تزوبا زلو من حبر امنتهم نمدنفع بصنع كسرحون صعرتاتهم كوهاهدون كم تسمامعو منستر زينا إيرترا قدم دقائق ابز زرغخو ناي تويتر صحف حبيرلهم بريزيدنت إسحاق أفورقي إيرترا ابز فتان اوان مس حزب السودان زلوا صنع متحققاز اب غزاتو حدنت السودان زلوا زينقنق مرغصن دغي مورغاغيصلهم بريزيدنت إسحاق بتوساخي قدامو متتاونت ግጭት ከጋድዶ ዝኽል አሁን ተብረብ ሐከያ በጥራይ ሙኻን ስሚሩልሎም ፕሬዝዳንት ኤልሲሲ በወገኑ ግብጺ አመድንፋዕ ሰላም መረጋጋን ሱዳን ሶማሊያን ቀይሕ ባህርን ተራ ተጻወት ደሉት ሙኻና ደጊ ማረጋጊጽሎም ምዝታ አሳሲሩ ፕሬዝዳንት ኤልሲሲ ኩለን ሀገራት ገማግን ባህሪ ጸጋታተና ዋሂደን ሰላም ድሕነነት ቀይሕ ባህርን መረጋጋጽን ካብ ጸጋታቱ ተጠቀምትን ሙኻነን ጻዕርታት ከዋሃዳ አገዳስ ሙኻን ስሚሩልሎም نابتخالي زينا مسنسجر اب كتما اسمرا نؤس زوبا غودايف تركب بيطاليان اوفرتتون فابريكا على بازائر اب كتش 24 كمز تمسرت زفلت كوينو اذا قدمي 21 عامت بحاود دش اودادوان وفرن كتنطف جمرت فابريكا فرياتا بعينت بزحن معباي نسدد عداغاتات وشط هاجرن زعلم الباسات وصيت علبان ام فراي كم تركب تغليصو ناجم امرا نايزا فابريكا ملكيتو اكايد سرح نايتا فابريكا منستر بيترو زامبايوتي كغلص كولوم ايرترا ناص امسكونت ولاديو
ኣብ 1993 ናብ ኤርትራ ከም ዝመፀን ነቲ ዝነበረ ዕድላት ጽቡቕ ገይሩ ተዓዚብዎ ንዓዲ ጣልያን ከም ዝተመልሰን ይዝሕብር። ብድሕሪ እዚ ህዝቢ ኤርትራ ብኩሉ ምቕሉል ፈታዊ ጋሻን ፈቃርን ምዃኑ ምስ ተገንዘበ ዳግማይ ኣብ 2003 ናብ ኤርትራ ከም ዝተመልሰን ምስ መንግስቲ ኤርትራ ብምርድዳእ ኸኣ ንፋብሪካ ዓለባ ዛይር ክውንኖን ኣብ 2024 ነቲ ስራሕ ክጅምሮን ከም ዝኸኣለን የረድም። ነቲ ስራሕ ክንዓሙ ምስ ተበገስና ብዙሕ ብድሆታት ይገጢሙና ዝበለ ኮይኑ ይኹን እምበር በቲ ዝገጠመና ብድሆታት ከይተዓገትና ነታ ፋብሪካ ብኩሉ መልክዕ ክንዕብየና ተበጊስና ዘደለ ምዕቡል መሳርሒታት ዝድለ ሞያውያን ዓያዩን ዓቕሚ ሰብ ብምቁፅጻርካ ዝተፈላለየ ናይ ዓበይትን ንኣሽቱን ናይ ደቂ ኣንስትዮን ናይ ደቂ ተባዕትዮን ኣልባሳት ውፅኢት ዓለባን ክነፍሪ ጀሚርና ኢሉሎም። ቀስ በቐስ ከዓ ኩሉ ፍርያት ክዓብን ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ክበፅሕን ኪሉ ዝበለ ሚኒስትር ፔትሮ ዛምባዮቲ ኣብ 2004 ዘፍሪዎ ዝነበሩ ካብ 200,000 ዘይበዝሕ ዝነበረ በብዓይነቱ ኣልባሳት ኣብዚ እዋን ብልዕሊ 6 ዕጥፊ ዓብዩ 1,300,000 ከም ዝበፅሐ ሓቢሩሎም። ብተወሳኺ ሚኒስትር ፔትሮ ዛምባዮቲ 95 ሚእታዊት ካብ ምህርቲ ናይዛ ፋብሪካ ብመልክዕ ሰደድ ናብ ዝተፈላለየ ሃገራት ከም ዝለኣኽ ብምሕባር ቀንዲ ዕዳጋኦም ኢጣልያን ኩሬሽያን ከም ዝፀንሓ ኣብ ቀረባ መጻኢ ድማ ናብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዓዲ እንግሊዝን እስፓኛን ንምስፍሑ መደብ ከም ዘሎ ገሊጹሎም። በዚ ከዓ ኤርትራ ብመንገዲ ፍርያት ፋብሪካ ዓለባ ዛኢር ምስ ዓለም ክትላለዕ ዕድል ከም ዝፈጥር ኣረዲኢሎም። ፋብሪካ ዓለባ ዛኢር ዝተፈላለየ ዓቐን ዘለዎም ስራሕቲ ጡጥ ዝኾኑ ካምቻታትን ስረታትን ማልያታትን ክዳን ለይትን ካልኦትን ዘፍሪ ኮይኑ ኩሎም ድማ ስራሕቶም ፋይበር እዮም። ብዘይካዚ ምስ ክረምትን ሓጋይን ዝኸዱ ሙሉእ ብሙሉእ ፍርያት ጡጥ ዝኾኑ ክዳውንቲ እውን ከም ዘፍሪ ተገሊጹሎም። ፋብሪካ ዓለባ ዛኢር ንሓያሉ ዜጋታት ሪሒብ ናይ ሽቕለት ዕድል ከም ዝኸፈተ ዝገለጸ ሚኒስትር ዛምባዮቲ ኣብዚ ግዜ እዚ ብዝተፈላለየ ሞያታት ተቆፂሮም ሰልጢኖምን ዝሰርሑ 85 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከቦም 730 ኤርትራውያን ሰራሕተኛታት ከም ዘለዉ ይሕብር። ኣብ ፋብሪካና ምሕያል ደቂ ኣንስትዮ መሰረታውን ኣገዳስን እዩ ዝበለ ኮይኑ ካብ ኣዋሃዲ መደባት ዕዮ ፋብሪካ ዓለባ ዛኢር ጀሚርካ ክሳብተን ኣብ 3 ፍርያት ናይዛ ፋብሪካን ከምኡውን ኣብ መናበይን መጽንሕን ቆልዑን ብሓላፍነት ዝስራሓሉ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣለዋና። ስለዚ ትካልና ኣብ ምሕያል ደቂ ኣንስትዮ ልዑል ኣበርክቶ እዩ ዝገብር ዘሎ ክብል እውን ገሊጹሎም። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ብኹናት ትግራይ ናብ 10.8 ቢልዮን ዶላር ዝበፅሕ ንብረት ከም ዝዓነወ ተገሊጹ። ናይ ትግራይ ጆኖሳይድ ዘጻሪ ኮሚሽን ሎማ ኣብ ዘውፅኦ ሓድሽ ሪፖርት ካብ ጥቅምቲ 2013 ኣቆጻጽራ ግእዛት ሒዙ ብኹናት ትግራይ ናብ 10.8 ቢልዮን ዶላር ዝበፅሕ ንብረት ከም ዝዓነወ ተገሊጹ። ናይ ትግራይ ጆኖሳይድ ዘጻሪ ኮሚሽን ኣብ ዘውፅኦ ሓድሽ ሪፖርት ካብ ጥቅምቲ 2013 ኣቆጻጽራ ግእዛት ሒዙ ብዝተኻየደ ኩናት ዝወረደ ጉድኣት ተቕሪቡ። በዚ መሰረት በቲ ኩናት ብሓፈሻ ዝወረደ ናይ ንብረት ዕንወት 10.8 ቢልዮን ዶላር ከም ዝግመት ዝገለጸ ኮይኑ ካብዚ እውን ኣብ መዳይ ትምህርቲ ዝወረደ ዕንወት 5.3 ቢልዮን ኣብ መዳይ ጥዕና ድማ 3.5 ቢልዮን ከም ዝኾነ ብምጥቃስ እቲ ዝተረፈ ኣብ ካልኦት መዳያት ዝወረደ ከም ዝኾነ ይገልጽ። እቲ ሪፖርት ነዚ ዕንወት ዘውረዱ ዝበሎም ዝተፈላለዩ ሓይልታት ከም ዝኾኑ ዝጠቐሰ ኮይኑ ነዚ እውን ዘለዎም ብጽሒት ዘርዚሩሎም። ኣብዚ ሪፖርት ዝለዓለ ክሲ ዝቐረበሉ ንሰራዊት ሓይልታት ምክልኻል ኤርትራ ኮይኑሎም ሓይልታት ኤርትራ ኣብ መዳይ ትምህርቲ ካብ ዘውረድዎ ዝበሎም ዕንወት 56.6 ሚእታዊት ኣብ መዳይ ጥዕና ድማ 43 ሚእታዊት ከምኡውን ኣብ ባህላውን ሃይማኖታውን ቦታታት ካብ ዝወረዱ ጉድኣት ካብ 30-40 ሚእታዊት ዘለዎ ሰራዊት ኤርትራ ዝፈጸመ ይብል። ብኻልኣይ ደረጃ ዝስፈርዎ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኮይኑ ብቐጻሊ ድማ ሓይልታት ኣምሓራ ብዝብል ኣስፊሩሎም። እቲ ኮሚሽን ነዚ ሪፖርት ንምድላው ኣብ ትሕቲ ቁፅጽር ግዝያዊ ምምሕዳር ኣብ ዝርከቡ ከባቢታት ጥራይ መጽናዕቲ ከም ዘካየደ ይሕብር። እቲ ሪፖርት ኣብ እዋን ኩናት ዕንወት ኣውሪዶም ብዝብል ዝኾነኖም ብዙሓት ሓይልታት ኮይኖም ካብዚኣቶም መንጎ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ፣ ናይ ኢትዮጵያ ፌደራል ፖሊስ፣ ሰራዊት ምክልኻል ኤርትራን ሓይልታት ኣምሓራን ሓይልታት ዓፋርን መንነቶም ዘይተፈልጡ ዝበሎም ሓይልታትን ይርከቦም። ዝወረደ መጉዳእቲ ድማ ብባርዕን ስርቅን ብዝብል ኣብ ናይ 208 ዘውፅኦ ገጻት ሪፖርት ሓቢሩሎም። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ኣባል ፓርላማ ኢትዮጵያ ዶክተር ደሳለኝ ጫኔ ኣብ ቀረባ መዓልታት ኣብ ፓርላማ ሃገር ንቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ብዘቕረቦም ሕቶታት ናይ ኤርትራ ወኪልን ዕሱብን ዝብሉን ካልኦትን ክስታት ካብ ደገፍቲ ገዛ ፓርቲ ብልጽግና ዝቐረበሎም ኮይኑ ነዚ ዝኸውን ዝርዝር መልሲ ድማ ሂቦም ኣለዉ። ዶክተር ደሳለኝ ጫኔ ናይ ነቐፈተ ሓላፍነት ምውፃእ ዕፍሱብ ኣየብልን ብዝብል ኣርእስቲ ኣብ ዘውፅዎ መግለጺ ዝቕረብዎ ነቐፌታ ሕቶ ናይ ሃገርን ህዝብን ረብሓን መሰረት ዝገበረ እምበር ተቖፂራ ኣይኮንኩን ክብሉ ኣረዲኦም ኣለዉ። ዶክተር ደሳለኝ ጫኔ ዝቐረብሎም ናይ መንግስቲ ኤርትራ ወኪልን ዕሱብን ኢኻ ዝብል ክሲ መሰረት ዘይብሉን ተራ ጸለመን ክብሉ ነቒፎም ኣለዉ። እዚ ፖለቲካዊ ነቐፌታ ብስም ክሕደት ንምግልባጥ ዝግበር ዘሕፍር ፈተነ ድማ ኢሎም ኣለዉ። ኢትዮጵያ እተልዕሎ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ከም ዝቃወሙ ንዝቐረበሎም ክሲ መልሲ እንትህቡ ድማ ብሄራዊ ረብሓ ንምኽባር ዝግበር ዝኾነ ይኹን ዲፕሎማስያዊ ጻዕሪ እቕበሎ እየ ብዝብል ኣብ ናይ ፓርላማ ገለፂኦም ብዕሊ ከም ዝተዛረቡ ኣረዲኦም ኣለዉ። ተቃውሞኦም ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ኣብ ዝብል ሓሳብ ዘይኮነስ መንግስቲ ነቲ
ጉዳይ አመልኪቱ አብዛሓዙ አካይዳ ከም ዝኾነ ብሪሃም አለው መንግስቲ ኢትዮጵያ አፍደገ ባሕሪ ከም ናይ ህልውና ሕቶ ብምቅራብ ነታ ሃገር ናብ ናይ ኩናት ሰንኮፍ ይመርሓሎ ብዝብል ዝነቀፉ ዶክተር ደሳለኝ ጫኒ ናቶም ቅዋም እቲ ሕቶ ብሰላማውን ሕጋውን ሂብካ ብምቅባልን መሰረት ብዝገበረ አካይዳ ክፍታሕ ኣለዎ ዝብል ከም ዝኾነ ረዲኦም አለው ኢትዮጵያ ኣብ ኩናት ተወጢራ ኣብ ዘለትሉ ኩነታት ቅድም ናይ ውሽጢ ሰላም ክትሰርሕ እንትግባኣ ብምኽንያት ኣፍደገ ባሕሪ ናብ ካሊእ ኩናት ክትኣቱ ከም ዘይብላ እውን ተሓሳሲቦም ኣለው ባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም